السلام عليكم ورحمة الله وبركاته. معاكم أخوكم الشاعر محمد عبد الله المسمري أبو خليفة. قصيدتي هذه في عزوتي وربعي وسندي أهل اليمن، وهي بعنوان وصف رجال اليمن، وهي رسالة إلى كل صعلوك يجهل أصل العرب. أقول فيها: الصبي منا برجال والرجل من 40، الصبي منا برجال والرجل من 40، والكبير السن فينا والقسم يسوى 100. لا وصل عمر اليماني 5 ولا 4 سنين، سلحوها الربع بندق علموه كيف يرميه. زينتي بندق وجعب ما واللبس الثمين، والغنى عندي سمع صوت الرصاص الحامية، ما نزين بالحلية وبتنقش اليدين. اليماني زينته في بندقه والجنبيه، ما نزين بالحليات وبتنقيش اليدين. اليماني زينته في بندقه والجنبيه. ان بغيت تعرف يماني شوف وجهه والجبين، بتشوف المرجله مكتوب فيه والنشميه. لا تقول من وين جبت المرجله ولا منين، لانه الله من عطانا مو فقط بالتسميه، اهلها حن اهلها فالحرايب ما نلين، وان غزينا ما رجعنا لارتوينا بدمية. من أراد السلم تلقانا معاهم طيبين، من جنح للسلم نجنح ما يجيه جرامية، ومن يبال الحرب حي الموت لا فوق الجبين، والله أن النفس ندما من يبانا ضامية. من أراد السلم تلقانا معاهم طيبين، من جنح للسلم نجنح ما يجيه جرامية، من يبال الحرب حي الموت لا فوق الجبين، والله أن النفس لدما من يبانا ضامية. من ولدنا والبنادق في الجدار معلقين، ريحة البارود لا شميت يرتاح خشمية. اسألوا التاريخ عنا واسألوا غزوة حنين، واسألوا حطين من قاد الجيوش الحامية، اسألوا عاد الصحابة واسألوا في التابعين، من رفع رايات سوداء صدق ما هي وهمية. لو سألت الأرض عنا جاوبت تربها وطين، اليماني من خيال داست أرض الشامية. العروبة نصلها واسألوا يا غافلين، اقرأوا تاريخ تبع ذي كتب أقلامية. نحن قوم ما خضع إلا لرب العالمين، ما حنا راسه يماني غير لله يومية، والله انه من جهلنا في الحروب محاربين. لا طرح بندق يماني لا خصيمه يرمية، لا غزينا في المعارك نقطع الحبل المتين، من قبار خيونا عين الخصيم معمية، يرتبخ خصم لقانا وتسقط الأم الجنين، نجعله يخضع ويتوسل إلينا نحمية. نحن قوم قال عند المصطفى الهادي الأمين، جاءكم أهل اليمن أهل الصفات السامية، نحن أخوال النبي واسألوا أم البنين، نحن أول قوم جاءوا واسلموا بالسلمية، نحن من بايع معاذ وأتينا مسلمين، نشهد أن الله وحده ورسول الأمية، نحن أهل الحكمة أهل العلم في دنيا ودين، الورع منا وفينا الطيب وفينا الحلمية، نحن قوم بالصحابة والرسول مشبهين، قال ابن عباس هذا في كتب إسلامية، نحن أهل الحرب أهل العزم من ماضي السنين، نحن أهل السيف وأهل الرمح نحن الرامية، قالها الحجاج فينا قوم بأس ماتلين، من أراد العز يجنح لليمانية يحميه، والله أنه ما جهلنا غير ملعن والدين، والله أنه ما جهلنا غير ملعن والدين، كيف تجهل الشعب عزه بالسلاح والجنبية؟ في الأخير تبقى اليمن عز العرب والمسلمين لين ما تفنى بين الدنيا وتصبح منية. والسلام عليكم ورحمة الله وبركاته.